رسول الله، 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 رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سىرەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن بەشىنچى دەرسكە كەلدۇق، سىرەت ھەققىدىكى دەرسىمىزنىڭ. بۇ بەشىنچى دەرستە بىز دەۋەتنىڭكى ئاشكارا ئېلىپ بېرىلىش باسقۇچىنىڭ باشلىنىشى. يەنى دەۋەتنىڭ ئاشكارا ئېلىپ بېرىلىش باسقۇچى. مانا بۇ دەۋەتنىڭ باسقۇچلىرىدىكى مۇھىم بىر باسقۇچ. مۇشۇ باسقۇچنىڭكى باشلىنىشى ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. بىز ئالدىنقى دەرستە دەپ ئۆتكەندەك، ئالدىنقى دەرستە مەخپىي دەۋەت ئېلىپ بېرىلىش جەريانى تونۇشتۇرۇلۇپ ئۆتكەن. شۇ ئالدىنقى دەرسنىڭ خۇلاسىسىدە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 يىل مەخپىي دەۋەت ئېلىپ بېرىش جەريانىدا تەقرىبەن 40 ئەتراپىدا كىشىنىڭكى، يەنى 40-50 كىشىنىڭكى ناھايىتى ياخشى مۇسۇلمان بولۇپ تەربىيەلەنگەنلىكى، بۇنىڭ تامامەن مەخپىي تەربىيەلەنگەنلىكى، بۇنى دەپ ئۆتكەنتۇق. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 3 يىل مەخپىي دەۋەت ئېلىپ بېرىش جەريانىدا 40-50 ئادەمنىڭكى پەۋقۇلئاددە مۇخلىس، سەمىمىي، پىداكار، بىر-بىرى بىلەن بولغان مۇناسىۋەت ناھايىتى زىچ مۇناسىۋەتتە، بىر-بىرىگە ئىجىل، مانداق بىر كۈچنىڭ شەكىللىنىشى بارلىققا كەلگەن بولدى. شۇ 40-50 كىشىدىن تەركىب تاپقان كىچىك تىپتىكى بىر جامائەت ئوتتۇرىغا چىقتى ئەمدى. بۇ جامائەت بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا تەربىيەلەنگلىك، ئەمما پەۋقۇلئاددە مۇكەممەل تەربىيەلەندى بۇلار. بۇ ھەق دەۋەت جەريانىدا بارلىقىنى پىدا قىلالايدىغان مانداق بىر ھالەتتە. شۇ كىشى تەربىيەلىنىش بىلەن بىرگە، ئان پەيغەمبەر ئەلەيھىسسالام يېڭى بىر قەدەمنى باستى. شۇ 40-50 ئادەمنىڭ بۇ شەكىلدە تەربىيەلىنىپ تەييارلىشىغا ئەگىشىپ، ئان ئاللا تەرەپتىن دەۋەتنى ئوچۇق ئېلىپ بېرىش ھەققىدە يېڭى تەلىمات كەلگلىك. ئەمدى بۇ ھەر قانداق ئىش ئىلاھىي قانۇنىيەتتە تەدرىجىي تەرتىپ بويىچە ئېلىپ بېرىلىش بۇ ئاللانىڭكى ئىلاھىي قانۇنىيىتى بولغاچقا، شۇ مەلۇم بىر شەكىلدە كىشىلەرنىڭ تەربىيەلىنىپ يېتىشكەنگە قەدەر تامامەن يوشۇرۇن مەخپىي ئېلىپ بېرىلدى. مەلۇم بىر كىشىلەر تەربىيەلىنىپ يېتىشكەندىن كېيىن، ئاللا تائالانىڭكى تۆۋەندىكى ئەمرى، أستعيذ بالله من الشيطان الرجيم، وأنذر عشيرتك الأقربين دېگەن ئايەتنىڭ نازىل بولۇشى بىلەن بىرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەۋەتنى باشلايدۇ. ئەمدى بىز يۇقىرىدا دېگىنىمىزدەك مەلۇم ساندىكى كىشىلەرنىڭ تەربىيەلىنىپ يېتىشى بىلەن بىرگە ئۇلار بىز ھەق ئۈستىدە بولغان ئىكەنمىز، بۇ قەدەر قېرىنداشلىرىمىز بىزنىڭ ئەتراپىمىزدا بولغان ئىكەن، بۇ يولدا ھەر قانداق بەدەل تۆلەشكە رازى ئىكەنمىز، نېمىدىن يوشۇرتتۇق بۇنى؟ بىز ئەمدى دەۋەتنى ئاشكارا ئېلىپ ماڭساق، ھەممە ئادەمگە ئېلان قىلساق بولاتتىغۇ دېگەن پىكىرلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىغلىق. بۇنىڭ باش رولچىسى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ قاتتىق كۈچەپ تەلەپ قىلغلىق. شۇنىڭغا يېتىشىپ، ۋەزىيەتنىڭ پىشىپ يېتىلىشى بىلەن بىرگە، ئاللا تەرەپتىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دەۋەتنى ئوچۇق ئاشكارا ئېلىپ بېرىش ھەققىدە يېڭىدىن تەلىمات كەلگلىك. مانا ئاللا تەرەپتىن كەلگەن تەلىمات، مانا سۈرە شۇئەرانىڭكى 214-ئايىتى. وأنذر عشيرتك الأقربين. مانا وأنذر عشيرتك الأقربين دېگەن مۇشۇ ئايەتنىڭ نازىل بولۇشى بىلەن بىرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوچۇق ئاشكارا دەۋەتنى باشلايدۇ. ئايەتنىڭ مەنىسى، سەن ئۆزۈڭنىڭ يېقىن جەمەتىڭنى ئاگاھلاندۇر. يەنى سەن مەندىن تاپشۇرۇۋالغان بۇ ۋەھىي ئىلاھىنى سېنىڭ يېقىن جەمەتىڭ بولغان كىشىلەرگە يەتكۈز، يەنى شۇلارنى ماڭا دەۋەت قىل، دېگەن بولىدۇ ئايەتنىڭ مەنىسى. مۇشۇ ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىپ نازىل قىلىنغان ئاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئاللانىڭ بۇ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش ئارقىلىق ئاللانىڭ رىزالىقىغا يېتىش ۋە ئەتراپىدىكى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇنىڭ باشچىلىقىدىكى 3 يىل جەريانىدا مۇسۇلمان بولۇپ تەربىيەلەنگەن ئا جامائەتنىڭكى دەۋەتنى ئوچۇق ئاشكارا ئېلىپ بېرىش ھەققىدىكى تەشەببۇسى، تەكلىپىنى قوبۇل قىلىش ئارقىلىق ئۇلارنىڭكى كۆڭلىنى ئۇتۇش مەقسەت قىلىنغان ھالدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوچۇق ئاشكارا دەۋەتنى باشلىغان. ئەمدى بۇ دەۋەتنى باشلاشتا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئايەت نازىل بولغاندىن كېيىنلا ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا خەۋەر قىلغانلىق. ئۇرۇق-تۇغقانلىرىنى توپلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاللا تەرەپتىن پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەنلىكى، مانا بۇ بىر ئاللاغا ئىبادەت قىلىشنىڭ لازىم ئىكەنلىكى، بۇ شىركنىڭ، بۇتپەرەسلىكنىڭ زامانىنىڭ تامامەن تۈگىگەنلىكى، بۇنىڭ خاتا ئىكەنلىكى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەت قىلماقچى بولىدۇ. دەۋەت قىلماقچى بولۇپ، ئۆزىنىڭكى جەمەتىگە خەۋەر قىلىپ، جەمەتنى توپلىغاندا تەقرىبەن 45-50 ئەتراپىدا كىشىلەر توپلىنىدۇ. مانا بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايەتنىڭ نازىل بولۇشى بىلەن بىرگە ئاشكارا دەۋەتنى ئېلىپ بېرىش ئۈچۈن ئۆزىنىڭكى يېقىن جەمەتىنى توپلىغاندىن كېيىن 40-50 ئادەم توپلىنىپ، كۆپىنچە رىۋايەتتە 45 كىشى يەتتى دەگلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ باشلاشقا ھازىرلىنىۋاتقان پەيتتە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ جەمەتنىڭ قاتارىدا ئەبۇ لەھەب ئىسىملىك پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىن تۇغقان كېلىدىغان بۇ كىشى شۇنىڭ ئىچىدە بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى گەپ قىلغۇزماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزرە ئېيتىپ تۇرىدۇ ئەمدى بۇ. ئەمدى بۇنىڭ مەقسىتى، سەن يېڭىدىن بىر دىننى ئوتتۇرىغا قويدۇڭ. ئەمدى بۇنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن باشقا ئەتراپىمىزدا قالغان قەبىلىلەر، باشقا قۇرەيشلەر ساڭا قارشى چىقىدۇ. بىز بىلەن ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا نۇرغۇن ماجىرا كىرىپ قالىمىز. سېنى بىز ئۇلارغا تاشلاپ بەرسەك، ئۆزىمىزنىڭ قەبىلىمىزدىن بىر كىشىنى قوغدىيالمىغان قاتاردا بىز خىجالەت قىلىپ قالىمىز. بىز قوغدايمىز دېسەك، ئۇ بىلەن ئۇرۇشۇپ تەڭ كەلگۈدەك ماجالىمىز يوق. ئۇنداق بولغاندا سەن بۇ يېڭى دىن ھەققىدە گەپ قىلما دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گەپ قىلىشقا پۇرسەت بەرمەيدۇ. شۇنىڭ بىلەن بىرگە توپلانغان ئادەملەر ئەبۇ لەھەبنىڭ بۇ سۇيىقەستى، توسقۇنچىلىق، بۇزغۇنچىلىق قىلىشى ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام توپلانغان بۇ ئادەملەرگە ئويلىغان دەۋەتنى يەتكۈزۈش پۇرسىتىگە ئېرىشەلمەي، بۇلار تارقىشىپ كېتىدۇ. تارقىشىپ كەتكەندىن كېيىن، ئىككىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تەكرار بۇ ھەقتە باش قاتۇرىدۇ ئەمدى. باش قاتۇرۇشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ جەمەتىنىڭ ئىچىدىن ئەبۇ تالىپ بىلەن قاتتىق كۆرۈشىدۇ، پاراڭلىشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ لەھەبنىڭ توسقۇنچىلىق قىلىشىدىن كۆڭلى يېرىم بولغاندىن كېيىن، ئەبۇ تالىپ بىلەن پاراڭلىشىش جەريانىدا ئەبۇ تالىپ، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مۇشۇ دەۋەتنى ۋاز كەچمەي قەتئىي ئاداققىچە ئېلىپ مېڭىۋەرسە، ئېلىپ مېڭىۋەرگەن تەقدىردىمۇ ئەبۇ تالىپ ئۆزى باشلامچى بولۇپ ئۆزىنىڭ ئەتراپىدىكى شۇ ھاشىم جەمەتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قەتئىي قوغدايدىغانلىقى، باشقىلارغا ھەرگىز تاشلاپ بەرمەيدىغانلىقى ھەققىدە جىددىي ۋەدە بېرىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تالىپنىڭ ئىرادىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ يېڭى دەۋەتنى ئېلىپ ماڭسا، يېقىندىن ياردەمدە بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدىغانلىقىغا ئېنىق ۋەدە بەرگەندىن كېيىن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېنىق تەكىتلىگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىم قايتا ئۆزىنىڭ جەمەتىنى توپلاپ، جەمەتىگە دەۋەت ئېلىپ بارماقچى بولىدۇ. بۇ قارارغا كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا تېغىنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىدۇ. ساپا تېغىنىڭ ئۈستىگە چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەبنىڭ شۇ ۋاقىتتىكى ئادىتىدە ھەر قايسى رايون قەبىلىلەرنىڭ ئىچىدە شۇ قەبىلە كاتتا بىر ھادىسىگە دۇچ كەلگەن بولسا، مەسىلەن، يا سىرتتىن دۈشمەن ھۇجۇم قىلماقچى، يا چوڭ بىر ھادىسە شۇنداق بىر بولۇپ قالسا، شۇ بىرسى تاغنىڭ ئۈستىگە چىقىپ، ھەممە ئادەمگە ئاۋازىنى ئاڭلىتىپ تۇرۇپ، يا سەباھا دېگەن نامىدىن. ئەي خەلق، ھەممىڭلار دەرھال توپلىنىڭلار. مۇشۇ ئاۋاز چىققان ئورۇنغا دەرھال توپلىنىڭ دېگەن مەزمۇندا چاقىرىۋاتقان ئىش ئەرەبنىڭ ئادىتى، كەڭ تارقالغان بىر ئادەتنىڭ قاتارىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەت بويىچە ساپا تاغنىڭ ئەڭ ئېگىز جايىغا چىقىپ تۇرۇپ، بۇ شەكىلدە ئۆزىنىڭ جامائىتىنى چاقىرىدۇ. چاقىرغاندىن كېيىن دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالام جامائەتنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىغا توپلىنىدۇ. بۇلار پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىغا توپلانغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن سورايدۇ. ئەگەر مەن سىلىگە مۇشۇ تاغنىڭ ئارقىسىدا بىر دۈشمەننىڭ قوشۇنى سىزگە ھۇجۇم قىلىش ئۈچۈن باستۇرۇپ كېلىۋاتىدۇ دېسەم، سىزنىڭ مۇشۇ خەۋىرىمگە قانداق قارايسىلەر؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن سورىغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جامائىتى، بىز ئەلۋەتتە سېنىڭ گېپىڭگە ئىشىنىمىز. چۈنكى بىز سەن بىلەن مۇشۇ ۋاقىتقا قەدەر 40 يىلدىن ئارتۇق بىللە ياشاش جەريانىدا سېنىڭ ھېچقاچان بىر قېتىم يالغان گەپ قىلغانلىقىڭنى كۆرمىدۇق. سېنىڭكى بىزنىڭ ئالدىمىزدا بولغان تەجرىبەڭ تامامەن راستچىل، سەمىمىي، ئەمىن بىر كىشىسەن. ئۇنداق بولغاندا سېنىڭ ئاينىدا دەپ قالساڭ، سېنىڭ گېپىڭگە تامامەن ئىشىنىپ، بىزنىڭ تاغنىڭ ئارىسىدىن كېلىۋاتقان شۇ دۈشمەنگە تاقابىل تۇرۇش، شۇنىڭغا ئاتلىنىشنى ئەلۋەتتە بىز ھازىرلىق قىلىمىز، قەتئىي ئىشىنىمىز دەيدۇ. ئەمدى بۇنى مۇشۇ يەرگە كەلگەندە بىر راست گەپتىن دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بۇ قەدەر ئۇزاق ياشاش جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق كىشى ئىكەنلىكىنى تامامەن تونۇپ يېتىگلىكتى. ھەتتا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام پەۋقۇلئاددە سەمىمىي، راستچىل بولغاچقا، ئۇلارنىڭ ئىچىدە مۇھەممەد دەپلا توختىماي، مۇھەممەد ئەمىن دەپ ئاتىلىقلىق. مانا بۇ ئەڭ ئىشەنچلىك، ئەڭ دۇرۇس، ئەڭ ساغلام كىشى بۇ دېگەن ئۇقۇمنى ئىپادىلەيدىغان ئەمىن دېگەن سۈپەت بىلەن بىللە سۈپەتنى مۇھەممەد ئەمىن دەپ ئاتىلىپ كېلىلىكتى. بۇنداق تونۇلغان بولغاچقا ھەممىسى، سېنىڭ گېپىڭ راست دەپ ئىشىنىمىز دېگەندىكىن پەيغەمبەر ئۇنداق بولسا، مەن سىزگە بېرىدىغان ئەڭ مۇھىم خەۋەر شۇكى، مەن ئاللا تەرەپتىن خۇسۇسەن سىزگە، ھاشىم جەمەتى، قۇرەيش خەلقىگە ۋە ئومۇمەن پۈتۈن دۇنيا خەلقىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدىم. ئاللانىڭ يەككە يېگانە ئىكەنلىكى، مېنىڭ ئاللانىڭ بەرھەق پەيغەمبىرى ئىكەنلىكىمگە، مەن سىزگە يەتكۈزۈۋاتقان بۇ قۇرئاننىڭ ۋەھىي ئىلاھىي ئىكەنلىكىگە قەتئىي ئىشىنىشىڭلار لازىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شەكىلدە دەۋەتنى باشلايدۇ. دەۋەتنى باشلىغاندىن كېيىن، بۇ كىشىلەرنىڭ ئىچىدە كۆپلىگەن ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىدىن تەسىرلىنىدۇ. مۇشۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشكارا ئېلىپ بارىدىغان دەۋىتى رەسمىي باشلىنىدۇ. شۇ پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق ئېلان قىلغاندىن كېيىن، ھەممە ئادەمنى توپلىشىپ، بۇ دەۋەت باشلانغاندىن كېيىن، شۇ توپلانغانلارنىڭ قاتارىدا ئەبۇ لەھەب، بۇ بەدبەخت يەنە بار، ئىككىنچى قېتىمدا توپلىنىقلىق. بۇ گوي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى ئاخىرلاشقاندىن كېيىن، شۇ دەۋەتكە توسقۇنلۇق قىلىش نىيىتىدە، «ئەلىھازا جەمەئتەنا» دەپ كەلدى. «سەن مۇشۇ ئىش ئۈچۈن بىزنى توپلىدىڭمۇ؟» بۇ دېگەن چوڭ بىر ھادىسە بولغان پەيتتە چاقىرىلىۋاتقان تەلەپپۇزنى قوللىنىپ، بىزنى توپلاپ، مۇشۇ ئىش ئۈچۈن توپلىغانمىتىڭ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىق ئەزىيەت يەتكۈزدى، كايىدى بەدبەخت. گېپىنىڭ داۋامى، «سەن مۇشۇنى توپلىدىڭمۇ؟ ئاللا سېنى ھالاك قىلسۇن، سېنىڭ ئاللا ئەزايىڭنى قۇرۇتۇۋەتسۇن» دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ شەكىلدە دۇئا-ھەيۋەت قىلدى بەدبەخت. بۇ بەدبەختنىڭ شۇ قىلمىشىغا ئاللا رەددىيە بېرىپ، قۇرئاندا بىر سۈرە، سۈرە مەسەد سۈرىسى، «تەببەت يەدا ئەبى لەھەب ۋە تەب» دېگەن بۇ سۈرە شۇ مۇناسىۋەت بىلەن نازىل بولغانلىق. ئەمدى مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشكارا دەۋەتنىڭ باشلىنىش مەرھەلىسىدىن ئىبارەت. ئەمدى بۇ يەردە دىققەت قىلىشقا تېگىشلىك يەنە بىر نۇقتا بار. ئىككىنچى بىر نۇقتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مۇشۇ يۇقىرىدا ئايەتتە دېيىلىپ ئۆتكەندەك، ئۆزىنىڭ يېقىن جامائىتىنى ئىمانغا دەۋەت قىلىشقا بۇيرۇدى ئايەتتە. «ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن» دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىم؟ ئاللا تائالا بۇ ئايەتتە، «سەن ئۆزۈڭنىڭ يېقىن جامائىتىڭدىن باشلاپ دەرھال دەۋەتكە ئۆتكىن، دەۋەتنىڭ بىرىنچى مەرھەلىسىدە ئۆزۈڭنىڭ يېقىن جامائىتىڭنى دەۋەت قىلىپ، بۇلارنى باشلىغىن» دەپ، ئاللانىڭ بۇنداق بۇيرۇشىدىكى ھېكمەت نېمە زادى؟ بۇنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىش لازىم بولىدۇ. ئەمدى ئاللا تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئايەتتە زىكىر قىلىنغاندەك پۈتۈن دۇنيا خەلقىگە پەيغەمبەر ئەۋەتىلىك. وما أرسلناك إلا رحمة للعالمين دەيدۇ ئاللا يەنە بىر ئايەتتە. دۇنيا خەلقىگە رەھمەت قىلىپ ئەۋەتتۇق. يەنى دۇنيا خەلقىگە سىزنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن دۇنيا خەلقىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن تۇرۇپ، مۇشۇ ئايەتتە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۆزۈڭنىڭ يېقىن تۇغقان جەمەتىڭنى ئەگرى دەپ بۇنداق بۇيرۇق قىلىشتىكى ھېكمەت نېمە؟ بۇنىڭ ئۈستىدە قىسقىچە توختىلىش لازىم. بۇ يەردىكى مەسىلەن، بىز مۇشۇ ئايەتتە ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يېقىن ئۆزىنىڭ جەمەتىگە دەۋەت قىلىشقا ئەمر قىلىش ئارقىلىق ھەر بىر شەخس، خۇسۇسەن ھەر بىر پەيغەمبەر ۋە پەيغەمبەرنىڭ ئورنىدا تۇرىدىغان كىشىلەرنىڭكى مەسئۇلىيىتىنى بىر قېتىم تونۇتۇقلۇق. بىر قېتىم تونۇتۇقلۇق. مەسىلەن، مۇشۇ ئايەتتە يېقىن تۇغقانلىرىغا دەۋەت ئېلىپ بېرىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇيرۇلدى. دەسلەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن ۋەھىيگە قاراپ باقايلى. دەسلەپ پەيغەمبەر كەلگەن ۋەھىيدىن، اقرأ باسم ربك الذي خلق دەپ، سېنى ياراتقان رەببىڭنىڭ ئىسمىنى ئوقۇغىن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىۋاسىتە ئوقۇشقا خىتاب قىلىنلىق. ئوقۇشقا. ما ئايەتتە يېقىن تۇغقانلىرىغا دەۋەت قىلىشقا بۇيرۇدى. يېقىن تۇغقانلىرىغا. بۇنىڭدىن كېيىن باشقا ئومۇميۈزلۈك خەلقنى ئىمانغا دەۋەت قىلىشقا بۇيرۇيدۇ. مەسىلەن، ئاخىرقى ئايەتتە، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين دېگەن ئايەتتە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كەڭ كۆلەملىك ئومۇميۈزلۈك ئىنسانلارغا دەۋەت ئېلىپ بېرىشقا بۇيرۇيدۇ. ئەنە مۇشۇنىڭدىكى ھېكمەتنىڭ ئۈستىگە كەلسەك، بۇ يەردە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى قانداق مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تەرەپتىن ئىمان ۋە ئىبادەتكە تەكلىپ قىلىنغان بىر مۇكەللەپ بولۇش سۈپىتى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە مەلۇم بىر مەسئۇلىيەتنىڭ بار ئىكەنلىكىنى. وأنذر عشيرتك الأقربين دېگەن ئايەت ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ئائىلە جەمەتىگە نىسبەتەن ئايرىم بىر مەسئۇلىيەتنىڭ بار ئىكەنلىكىنى. ئۇنىڭ ئاخىرىدىكى فاصدع بما تؤمر وأعرض عن المشركين دېگەن ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پۈتۈن ئۈممەتنىڭ ئالدىدا ئالاھىدە بىر مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى ئىپادىلەيلىك. بۇنىڭدىن بىزنىڭكى ئالىدىغان دەرسىمىز شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈچ تۈرلۈك مەسئۇلىيىتىنىڭ بارلىقى ئوتتۇرىغا قويۇلغانلىقى بۇ يەردە. بىرى، ئۆزىنىڭ بىر كىشىلىك گراژدان، ئۆزى كىشى مۇكەللەپ بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ ئالاھىدە مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى. شۇڭا ئەڭ ئەۋۋەل ئۆزىنىڭ ئىلىم ئۆگىنىشى، ئۆزىنىڭكى ئىمان، ئىسلامنى ئۆگىنىشى، بۇنىڭدا مۇستەھكەم بولۇشى، بۇنىڭ مۇھىم ئىكەنلىكىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيەتتە تاشى غارى ھىرادا يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالغاندىن باشلاپ تۇنجى قېتىم ۋەھىي كەلگەن قەدەر تىرىشىپ، ئۆزىنىڭ شەخسىي سالاھىيىتىنى ھازىرلاقلىق. شەخسىي سالاھىيىتىنى. ئاندىن ئىككىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئائىلە جەمەتىدىن باشلاپ ئۇلارنى تەربىيەلەش، ئۇلارنى يېتىشتۈرۈش بىلەن مەشغۇل بولدى. مانا ما مەرھەلىگە كەلگەندە، دەۋەتنىڭ ئاشكارا مەرھەلىسىگە كەلگەندە ئۆزىنىڭ قەۋمى قېرىنداشلىرىنى ئومۇميۈزلۈك ئىسلامغا دەۋەت قىلدى. بۇنىڭدىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈچ تۈرلۈك مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى يەتتۇق. بىرى، ئۆزىنىڭ بىر كىشىلىك گراژدان بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ ئايرىم بىر مەسئۇلىيىتىنىڭ بار ئىكەنلىكىنى. بۇ ئۆزىنى ياخشى يېتىشتۈرۈش، ئېتىقاد، بۇ جەھەتتىن ئەڭ مۇكەممەل بولۇش، ئەمەل ئىبادەتنى ئەڭ مۇكەممەل قىلىش، ماكارىمى ئەخلاق باشقا جەھەتتە ئاللا كۆرسەتكەن بويىچە ئۆزىنىڭ كۈندىلىك ھاياتىنى ئۆتكۈزۈش قاتارلىق ئۆزىنىڭ بىر كىشىلىك گراژدانلىق سالاھىيىتى بويىچە ئۆزىنىڭ ئايرىم بىر مەسئۇلىيىتىنىڭ بار ئىكەنلىكى. ئان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ئائىلە، بىر جەمەتنىڭ كىشىسى يا جەمەتنىڭكى مەسئۇل بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭ ئايرىم ئىككىنچى بىر مەسئۇلىيىتىنىڭ بار ئىكەنلىكى. شۇ ئومۇميۈزلۈك خەلققە نىسبەتەن يەنە بىر مەسئۇلىيەتنىڭ بار ئىكەنلىكى. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شەخسەن بىر كىشىلىك گراژدانلىق بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ يېتىپ، ئۆزىنى تامامەن ئاللا بۇيرۇغان شەكىلدە ئۆزىنى يېتىش مۇكەممەل بىر شەخس قىلىپ ئۆزىنى يېتىشتۈرگۈلۈك. ئىككىنچى مەرھەلىدە ئۆزىنىڭكى ئائىلە مەسئۇلى، بىر جەمەتنىڭ مەسئۇلى بولۇش سۈپىتى بىلەن شۇ جەمەتنى يېتىشتۈرۈشكە ئاللا تەرەپتىن بۇيرۇق قىلىندى. ئۈچىنچى مەرھەلىدە ئومۇميۈزلۈك ئىنساننى يېتىشتۈرۈش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللادىن ئايرىم بىر بۇيرۇق تاپشۇرۇپ، بۇنى باشلىدى. ئەنە مۇشۇنىڭدىن بىزنىڭ چىقىرىدىغان دەرسىمىز شۇكى، مانا بۇ پەيغەمبەر مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر جانلىق ئۆرنەكتىن ئىبارەت. ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولۇش ئۈچۈن چوقۇم پەيغەمبەرنىڭ يولىدا مېڭىش لازىم. بىز شۇ پەيغەمبەرگە ۋارىس بولماقچى، ھەقىقىي پەيغەمبەرنىڭ يولىدا ماڭماقچى بولساق، بىز بىر كىشىلىك گىراژدانلىق سۈپىتىمىز بىلەن ئۆزىنىڭ ئۈستىمىزگە قانداق مەسئۇلىيەت چۈشكەن بولسا، بۇنى مۇكەممەل ئادا قىلىشىمىز لازىم. مەيلى ئېتىقادقا ئالاقىدار ئىشلار بولسۇن، مۇئامىلە، ماكارىمى ئەخلاق، ئىبادەت، ھەممە ساھەدە ئۆزىمىزنى ئەڭ مۇكەممەل يېتىشتۈرۈشىمىز، بۇ ساھەدە ئاللانىڭ بۇيرۇقىغا تامامەن ئەمەل قىلىشىمىز لازىم بولىدۇ. بىز ئۆزىمىزنىڭ بىر ئائىلە باشلىقى، بىر جەمەتنىڭ، مەھەللىنىڭ مەسئۇلى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ھەممە ئىشنىڭ ئۆزىمىزلا يېتىشسەك، باشقىلارنىڭ نېمە بولۇشى بىلەن كارىمىز يۈرسەك، بىزنىڭ مەسئۇلىيىتىمىزنىڭ ئادا بولمايدىغانلىقىنى، بىز ئۆزىمىزنىڭ جەمەتىمىز ئالدىدىمۇ چوقۇم بىزنىڭ مەسئۇلىيىتىمىزنىڭ بار ئىكەنلىكىنى ھېس قىلىشىمىز لازىم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ جەمەتىنى تەربىيەلەش، ئەڭ ئەۋۋەل تەۋھىدقا، ئىمانغا شۇلارنى دەۋەت قىلىش، شۇلارنى دوزاخنىڭ ئازابىدىن، دۇنيانىڭ خاپىلىقىدىن قۇتقۇزۇشقا بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا بۇيرۇلدى. ئاندىن ئىككىنچى مەرھەلىدە كەڭ دائىرە ئىنسانلارغا. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنى ياخشى يېتىشتۈرۈپ، ئۆزىمىزنىڭ ئەھۋالىنى رەتلەپ بولغاندا ئىككىنچى قەدەم قىلىدىغان ئىشىمىز ئۆزىمىزنىڭ ئائىلە جەمەتىمىز، قەۋمى قېرىنداشلىرىمىز. مانا بۇلار ئۈچۈن قولىمىزدىن كەلگەنچە بۇلارنى ھەققە يېتەكلەش، ئۇلارغا كۆيۈنۈش، ۋاپادارلىق قىلىش، بۇلار دۇچ كەلگەن ھەر قانداق خاپىلىققا باش قاتۇرۇش، بۇلارنى شۇ خاپىلىقتىن قۇتقۇزۇش ئۈچۈن خىزمەت قىلىش، مانا بۇ بىزنىڭ ئىككىنچى دەرىجىلىك مەسئۇلىيىتىمىز. ئەگەر قانداق ئادەم ئۆزى ياخشى ئادەم بولۇپ كېتىۋېرىپ، ئۆزىنىڭكى، ئۆزى خەلقى، قەۋمى، قېرىندىشى ئارىلىقىدىكى مەسئۇلىيىتى تولىمىغان بولسا، بۇ ۋاقىتتا ۋەزىپىسىنىڭ يېرىمىنى ئادا قىلىپ، يېرىمىنى ئادا قىلمىغان بولىدۇ بۇ ئادەم. بۇ جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمى قېرىنداشلىرىنى شېرىكتىن ئىبارەت، بىر ئىنساننىڭ ئىنسانغا قۇل بولۇشىدىن ئىبارەت بۇ ۋابالدىن قۇتقۇزۇشتىن باشلىدى. مانا ئاللانىڭ بۇ شەكىلدە كەلگەن بۇيرۇقىنى قوبۇل تاپشۇرۇۋالغان ئاندا دەرھال ئۆزىنىڭ قەۋمى قېرىنداشلىرىنى قۇتقۇزۇشقا باشلىدى. قەۋمى قېرىنداشلىرىنىڭ ھەر بىرىنى ئىسمىنى بىر-بىرلەپ ئاتاپ، مەن ئاللانىڭ ئالدىدا سىزگە ھېچ نەرسە دال بولالمايمەن، ھېچ نەرسە قىلىپ بېرەلمەيمەن. سىزلەر ئۆزۈڭلارنى ئاللانىڭ ئازابىدىن قۇتقۇزۇڭلار، دوزاختىن قۇتقۇزۇڭلار. بۇنىڭ يولى بولسىمۇ ئىمان، ئىسلامغا كىرىش. سىز دەرھال شېرىكنى تاشلاڭلار، تەۋھىدقا كېلىڭلار. پۈتۈن جاھالەتنى تاشلاڭلار، ئىمان، ئىسلامغا كىرىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمىنى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ۋابالىدىن قۇتقۇزۇشقا باشلىدى. مانا بىز پەيغەمبەرگە ۋارىس بولماقچى بولساق، بىزنىڭ ئىككىنچى قەدەمدە قىلىدىغان ئىشىمىز ئۆزىمىزنىڭ ئىشىمىزنى، ئۆزىمىز ئوڭشىۋالغاندىكىن دەرھال قەۋمى قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش، بۇ ھەقتە باش قاتۇرۇش لازىم. ئۆزىمىزنىڭ ئائىلە جەمەتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئاللا تەرەپتىن كەلگەن پەيغەمبەر بولۇش سۈپىتى بىلەن، ھەم شۇ رايوندا كىشىلەرنى ئىدارە قىلىۋاتقان بىر كاتتا ئەرباب، ۋەلىيۇل ئەمرى بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ ئەتراپىدىكى پۈتۈن خەلقنىڭكى ھالىغا يېتىش، ئۇلارنى خاتادىن قۇتقۇزۇش، توغرىغا يېتەكلەش، ئۇلارنىڭ ھەقىقىي بەختكە ئېرىشىشى ئۈچۈن خىزمەت قىلىپ ئۆتتى. مانا بۇ پەيغەمبەرگە ۋارىس بولماقچى بولغان ئاساسىي ساھە ئىككى تۈردە مەزكۇر. بىرى ئالىم ئۆلىمالار، ئىككىنچىدىن، مەسىلەن، ۋالىي ھۆكۈمدارلار. مانا بۇ ساھە كىشىلەرگە توغرا ھۆكۈم قىلىش، توغرا يولدا باشلاپ يېتەكلەش ۋە كىشىلەرنى ياخشى ئىلىم ئۆگىتىش، بۇ پەيغەمبەرنىڭ قىلىپ ماڭغان ئىشى بولغاندىكىن، شۇ پەيغەمبەر ئۆگەتكەن ئىلىمنى ئۆگىتىۋاتقان يا پەيغەمبەرنىڭ ئوتتۇرىدا كىشىلەرگە يېتەكچىلىك قىلىۋاتقان بۇ ئادەملەر چوقۇم ئۆزىنىڭ ئۈستى شەخسىي مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ ئائىلە جەھەتتىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن، چوقۇم ئۆز خەلقى، ئۆزىنىڭ رايونى، ئۆزىنىڭ دۆلىتى، ئۆز دۆلىتىنىڭ خەلقىنىڭ ئالدىدىكى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى چوقۇم ئادا قىلىشى لازىم. مانا پەيغەمبەر بۇنى ئادا قىلىپ دۇنيادىن كەتتى. پەيغەمبەرگە ۋارىس بولۇش ئۈچۈن چوقۇم بىز قانچىلىك، بىز قايسى قەۋمدىن، قايسى رايوندىن چىققان بولساق، شۇ رايوندىكى خەلققە ھەقنى ئۆگىتىشىمىز لازىم. ھەقنى ئۆگىتىشىمىز. بۇ ھەقتە باشقا ئايەتلەر بار. ھەر بىر قەۋمنىڭكى ئۆز يۇرتىدىن ئايرىلىپ چىقىپ، دىندا ئالىملاپ، مەلۇم بىر شەيگە يېتىشكەندىن كېيىن ئۆز قەۋمىنىڭ قېشىغا قايتىپ كېلىپ، ئۆزى ئۆگەنگەن بىلىمنى بۇلارغا ئۆگىتىش، بۇلارنى قۇتقۇزۇش ھەققىدە باشقا ئايەتلەر بار. بۇ مۇناسىۋەتتە بىز ھازىر گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن بۇ يەرگە كىرمەيمىز. ئەمما بىزنىڭ مۇھىم بولغىنى ئۆزىمىزنىڭ شەخسىي مەسئۇلىيىتىمىز، ئائىلىۋى مەسئۇلىيىتىمىز، ئۆز خەلقىمىز، ئۆز قەۋمىمىز، ئۆز دۆلىتىمىزنىڭ ئالدىدىمۇ بىزنىڭ مەسئۇلىيىتىمىزنىڭ بارلىقىدىن ئىبارەت. بىزنىڭ گەدىنىمىزدە ئۈچ تۈرلۈك مەسئۇلىيەتنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى تامامەن تونۇشىمىز لازىم. ۋاقىت ئىزدىنىش كېرەك. بۇنىڭ تەكىتلەشلىك سەۋەب، نۇرغۇنلىغان كىشىلەر بار. نۇرغۇن يىل سەرپ قىلىپ ئوقۇپ يېتىشلىك، بەلكىم ئۆزىنىڭ ئائىلە جەمەتى، ئۆز خەلقى، باشقىلارنىڭ ياردىمىنى ئوقۇپ يېتىشلىك. يېتىشىپ مەلۇم بىر سەۋىيەگە كەلگەندىن كېيىن، پەقەت ئۆزىنىڭ بىر كىشىلىك ئائىلە تۇرمۇشىدا قامدىسام، تامامەن مەسئۇلىيىتىنى ئادا قىلغاندەك مانداق ئاڭغا كەپ قېلىقلىق. ھەتتا بەزى كىشىلەرنىڭ ئالدىدا ئاشۇ بىر كىشىلىك ئۆزىنى ئوبدان ياشاۋاتقان ئادەمنى ياخشى ئادەم قاتارىدا سانىلىۋاتقان بولۇپ قالىدۇ. ئەمەلىيەتتە بىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرتتىن ئالغان دەرسنىڭ مەزمۇنىغا قارىساق، بۇلار ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تولۇق ئادا قىلمىغان كىشىلەر. ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنىڭ بىر قىسمىسىنى ئادا قىلغان بولسا، بىر قىسمىنى ئادا قىلمىغان ئادەمنى قانداق قىلىپ ئالقىشلاشقا، ھۆرمەتلەشكە، قەدىرلەشكە لايىق بولسۇنكى؟ شۇڭا بىز بۇ جەھەتتىن ھەر بىر كىشى، خۇسۇسەن مەلۇم مىقداردا دىننى ئۆگىنىش پۇرسىتىگە ئېرىشكەن كىشىلەر، ئۆزىنى پەيغەمبىرىمىزنىڭ ۋارىسى بىز دەۋاتقان كىشىلەر، ئىككىنچىدىن، پەيغەمبەر ۋارىسى دەپ جەمئىيەتنى بىز ئىدارە قىلىۋاتىمىز، يا جامائەتكە مەسئۇل بولۇۋاتىمىز، يا جەمئىيەتكە، يا گۇرۇپپىلارغا بىز مەسئۇل بولۇۋاتىمىز دەۋاتقان ئادەملەر. بۇ ئادەملەر شۇ ئىشنى قىلىش جەريانىدا پەيغەمبەرگە ۋارىس بولغان بولىدۇ. ئەمما پەيغەمبەرگە ھەقىقىي ۋارىس شۇ ساھەدىكى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تامامەن ياخشى تونۇشى، تونۇپ كەتكەندىن كېيىن بۇنى تامامەن ياخشى ئادا قىلىشى لازىم. مۇشۇنداق بولغان ۋاقىتتا، بىز ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلغان بولىمىز. مۇشۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوچۇق ئاشكارا دەۋىتى ئېلىپ بېرىلىدۇ. بۇنىڭكى داۋامىنى بىز ئالدىمىزدىكى ھەپتە ئالتىنچى دەرستە داۋاملاشتۇرىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشكارا دەۋەت ئېلىپ بارغان مەرھەلىسىدە بىر قانچە ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنى بىر دەرستە تۈگىتىش ئىمكانى يوق. بۈگۈنكى دەرسىمىزنى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ ئورۇندا توختىمىز. ھەممەيلەننى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرىتىنى ياخشى ئۆگىنىش، ياخشى چۈشىنىش، كۈندىلىك ھاياتىمىزغا ياخشى تەتبىقلاش، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشىمىزگە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. يەنە بىر قېتىم كۆرۈشكەنگە قەدەر مەن ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.